اپݨے دا احساس ݙر ہے۔ ہک شعر پڑھ ݙیواں۔ میکوں ملک اپݨے دا احساس ݙر ہے۔ آپت دی کھاپت تے بغض حسد دے، صبح شام ݙیہداں فساد تے شر۔ ہائے ہائے ہائے۔ میݙے ملک کوں شالا رب سئیں بچاوے۔ آمین۔ ماحول دی ڳالھ کروں۔ ہاں، بے شک۔ مختلف ڳالھیں نال میں ٹریساں۔ میݙے ملک کوں شالا رب سئیں بچاوے۔ میکوں ملک اپݨے دا احساس ݙر ہے۔ آپت دی کھاپت تے بغض حسد دے، صبح شام ݙیہداں فساد تے شر ہے۔ توجہ چاہساں اطہر صاحب۔ جے ملا ہے تاں اپݨا پیا دوزخ بھریندے، پٹھے سدھے ݙیندے نمازیں دے گھیکے۔ رقم گھن تے قاضی تاں تھی ٻہندے راضی، نکاح توں نکاح ہے توݨے آہدے ٹھیک ہے۔ ٻیا وت حکیم ہے پڑھیا لام جیم ہے، فقط خالی پاݨی ٻیٹھا لیندے ٹیکے۔ ٻیا پٹواری جیندے منہ تے ݙاڑھی تے نک نال ساݙے کڈھائی ویندے لیکے۔ حرام اچ حلال ہے، حلال اچ حرام ہے۔ حرام اچ حلال ہے، حلال اچ حرام ہے۔ تہوں ساݙی ہر ہک دعا بے اثر ہے، صبح شام ݙیہداں فساد تے شر۔ میݙے ملک کوں شالا رب سئیں بچاوے۔ مختصر اینکوں مکیندا پیاں۔ میں شاعر آوارہ ایویں لڑھ مرینداں، ابھے دی لمے کوں، لمے دی ابھے کوں۔ مگر میں جو ݙکھاں میݙی قوم پیاری، ݙکھی تھیوے جیکر تاں ݙکھ تھیندے میکوں۔ بہرحال ایں شے دی معافی میں منگداں، میݙی ڳالھ بری جیکر لڳے تیکوں۔ میں وی تاں ہر جرم وچ ہوندا شامل، برا آپ ہوندا۔